سلام تعنا هبلي كما يعلهم كما يتغنيو كبراتن في تواتن تختاتلتي شدن رياكتس وان أنا بوغني إكزابيري مسجن سلام عليكم نسخاتكم كما يعلهم كم زغماي كما تلو بعلم ملو تسفعي نابنا لو معنتي فيديو حيزوكم كسجري أزيوم بتعمي دس زبلو تحسوتات اللو بنايلو معنتي فيديو أكلنا يتحسونا إنا هنقبرو مالتيو نسخاتكم نس channel تحدث تخوينكم سبسكرايب بريكم نبارات ندحر أخوينكم كأ تي زت لمدة هنات أي رئيتكم قدفوا لكم مالتيو إذن حقوس يغني اللي بتعمي يخبر اللي لايك جيرات اللي نزل فيديو بتعمي إيه زمسجنكي إذن حفتي نابنا لو معنتي أرسل قديات كأ حيزوكم كسجريم الشيء تقدم هاي مريتنا بقول بتكو سد هاي يقبانيو أزيد ما كجبر زخل أكل أتي وهلو العقمن بقعة زلوا ود حوحات ويك أتبيليف عقمي أطريقيو نتي مريتنا ون كمل سوزلو بسرون أزين مقبر كأزل على عقمن كألتن كابزلو ودا بتتحدث لزخون أزين متفاونيو زسرح زلو سلازي إزي شمزي فرح زلو إلو الزارب حدا تجارلين جمعت من الله مجمرة بعلي بزي ناتي زي سجن فتحي دخلوا حزبي ودي بإيه زمت كم أخا أب تماساسالي أب ጉዳይ ተምሃሮ ነባራት TDF አባላት ኮይኖም አድ ግራት ዩኒቨርሲቲ ይመሃሩ ዘሎ ተምሃሮ ኩሉ ሕቶታትና በአግባቡ ክምለስ ክኽእል ኣለዎ ብፍላይ ከዓ ማህያና ክንክልከላ ይብልናን እቶም ሕጂ ዘለው አክቲቭ ሰራዊት ጥራሕ ዘይኮኑስ ንሕና እውን ካብኢና ወፂና ተምሃሮ ኢና ዓገብ መራሕትና ገንዘብ ትበልዕዎ ኣለኹም ዝብል ሰላማዊ ሰልፊ መራሕቲ ትግራይ ኣደው ግባሩ ኣይተ ጌታቸው ረዳ አማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ወፃእ ጉዳይ ወይ ከዓ ጉዳያት ምብራቅ ቅርን አፍሪካ ዝኾኑ ኣብ ወላይታ ተረኺቦም ማለት እዩ ባህላዊ ሳዕስዒትና ሳዕስዑ ዘርኢ ቪድዮ እዩ ብዙሓት ሰባት ተቐባልነት ከም ዘሎ ይፍለጥ እዩ ከም ዘሎ ወይ ከዓ ይፍለጥ እዩ አንቱም ባል ንባዕሉና ይፈቱን አንታ ክንብሎ ኢና ማለት እዩ ግን ተቐባልነት ከም ዘሎ ይፍለጥ እዩ ሰባይ ኣብ ኮይዱን ንሽተለይ ናይ ሳዕስዒት ገለ ባህላዊ ሳዕስዒት ንሽለይ ደስ ይልዎም ኣሎ ብዙሓት ሰባት ከዓ ነዚ ጉዳይ ዝደጊፎም ኣለዉ ኣብቲ ምስ ግብፂ ኣብ ናይ ግብፂ ሚድያ ዝተገብረ ኢንተርቪው ናይ ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ማለት እዩ ቃለ ምሕተት ሂቦም ነይሮም ኣብኡ ከዓ ተሓታቲት ገይሮማ ዘለዉ ኢትዮጵያ ማለት እዩ ንሳ እውን ትርብሽ ከም ዘላ ተህውኽ ከም ዘላ እዮም ሕቶታት ተቕሪቦም ዘለዉ ብኻሊእ በሃላ ድማ ኣብ ጉዳይ ሩባ ወይ ከዓ ፈለግ ኒል ዘለና ብፅሒት ኣመልኪቱ ከምኡ ከዓ ብቀይሕ ባሕሪ ኣመልኪቱ ናይ ስትራቴጂ ምሕዝነት ዘለና ምሳኹም እዩ ምስ ግብፃውያን እዩ ክብሉ ተዘሪቦም ንሱ ከዓ ብዙሓት ሰባት የዘራርቦም ኣሎ ስለዚ ብዙሓት ኢትዮጵያውያን ድማ እዚ ከምዚ ዝገብሮ ዘሎ ዓድና ንምፍራስ ወይ ከዓ ንዓና ንምፍራስ እዩ ንዑኡ ንምህናፅ እውን ኣይኮነን ስለዚ እዚ ነገር እዚ ሲ ኣዝዩ ብጣዕሚ ከቢድ ዶ ኣይኮነን ኢሎም ተቃውሞኦም የስምዑ ኣለዉ ክትሪእዎ ኢኹም ኢትዮጵያን በምሳሌነት ከወሰድን በአሁኑ ወቅት ያሉበትን ትርምስ ማንሳት እንችላለን ሰልጠነ ግርማይ ታርጌት ሚዲያ ኣብ ዝተባሃለ ቦታ ወይ ከዓ ተፈታዊ ቶክሾው ናብ ትግራይ መፂኡ እንሆ ብርጌድ ንሓመዱ ዝበሃል ውዳበ መፂልኩም ኣሎ ተቃለሱ ተዘይኮይኑ ከዓ ሕጂ ማለት እዩ ሰዓት እዩ ኢሉ ንዓና መኺሩ ከም ብዙሕ ነገር ክዛረበና እናፀበና እንዳልና ዚል ናውፂ ነይሩ ንሕና ግን እንተኾና ናፅነት ሲኢና ይኮና ንመፂና ኣብዚ ነብር ዘለና ዝብሉ ሓደ ሰብኣይ ኣለዉ ብዙሓት ኣገሪሞም ኣለዉ ሰልጠነ ግርማይ መፂና ነይሩ ተቱ ብርጌድ ንሓመዱ መፂልኩም ኣሎ ሕወሓት ፓርቲ ጥራሕ ዘይኮነስ ምስ ትግራዋይነት ዝወዳደር ዓቕሚ ዘለዎ እዩ እቲ ናይ ሕጂ ዘሎ ግን ሕወሓት ንምባል ኣፀጋሚ እዩ ኢሎም ዝዛረቡ ከም በዓል ርዕዮት ዝኣመሰሉ ሚድያታት ኦኬ ሕዚ ዘሎ ሕወሓት ንበሎ ዶ ንበሎ እውን ካሊእ ነገር እዩ ኦር أبو حدنت كل فشل نيو قبل أي تأرجع حجوس نزيز قبلت إنها جبارتي صمدو إياه إلو حسابه كم زجلت أزحبر فيديو ثلاثة جزئيات ميدياتات عكيبة نحدنت نسبق إليه جزئيات في إيه جزئيات في إيه أمباسادر دينا مفتي مالتيو أب تيك توك لايك فولو جبروني إلو موت يوم محبراو ميديا حاويسهم ببزحتهم سبات كأنزي كم قلدي قصيرهم ولو بفلاي كأ بزحت إرتراويان تقاوموا العلو مالتي بزي مسمر سلاجر قداس لمنورة يقرأ قداس لمنورة فولو أرجون مفتسي እርሶ የሚረባና ማይረባ በሚውልበት ክብርና ኢንዌይስ እዚ ኩሉ ጉዳያት ከም ዝትሪእዎ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሒዘልኩም መጽ ዘለኹ ናብቲ ናይ ቪድዮ ዲቴይል ክሳብ ንኣቱ ንስኻትኩም ነዚ ቻናል እዚ ሳብስክራይብ ሼር ላይክ ኮሜንት ብምግባር ናብ ካልኦት ከም ትባጽሑ ኣይጠራጠርኒ ዌልካም አጌን ዌልካም ቱ ሽደን Welcome to Shidden Reacts 1
Well said and well done. Let's rewind the video back and start from the beginning. ጌታቸው ረዳ dance ጌታቸው ረዳ ወላይታ ዲቻ dance ይኽእል እዮም ማለት እዩ amazing ኣነሲ ሓደ ግዜ ሕቶ ዝኾነን ነገራት ኣሎ ሓቂ ንምዝራብ ማለት እዩ ሓደ ሰብ ከመይሉ ሙሉእ ህዝቢ ክፈትዎ ይኽእል ማለት ዕድለኛታት ኣይኮናን በቲ ሓደ ወገን እዚ ሰብ ኣይ ዝኾነ ዓቕሚ ነይርዎ ተዓቕሚ ክንጥቀመሉ ኣይከኣልናን ከም ህዝቢ ንሕና ሶ ካልኦት ህዝብታት ይጥቀሙሉ ኣለዉ ብዘይገድስ እቲ ኣካይዳ ናብ ካልኦት ከባቢታት ከይዱ ኣድማዕ ስራሕ ይሰርሕ ለድዩ ኣይሰርሕን ከም ዘሎ ኮይኑ ግን ንሕና ንባዕሉ ክሳብ ክንደዚ ዓይነት ክብረት ኣይብልናን ኣብ ልዕሊ ሰብ እዚ ማለት እዩ ብጣዕሚ ብሱል ዝኾኑን ሓደ መርኣያ ካብ ዝኾኑ ነቲ መንእሰይ እውን ጽቡቕ እታወት ኮይኑ ከገልግል ዝኽእል ዝነበረ በሊሕ ሰብ እዩ ብዙሕ ከዓ ከፊሉ ህዝቢ ዘምሃሮ ሰብ እውን ነይሩ ኤንዌይስ ግን ሰብ ይፈትወካ እዩ ሓደ ግዜ ጠቕላላ ውህብቶካ እንታይ ክኸውን ይኽእል እዩ ፍትወት ናይ ሰብ ክኸውን ይኽእል ማለት ኣብ ሰብኣይ እዚ ዝሪኦ ሓቂ ምዝራብ ሓደ ግዜ ኣዝዩ ኢምፖርታንት እዩ ኩሉ ከባቢ ከመይ ገይሩ ብተመሳሳሊ ዋላ እውን እንዳተጋገየ ዋላ እውን እንዳፀርፎም ዝፈትዎ ከባቢታት ይርአ ኣለኹ ሞ ኣነ ብጣዕሚ እየ ዝግረም ዝድነቕ ማለት እዩ ቅድሚ ሕጂ ብዙሕ ግዜ ብዛዕባ ኢትዮጵያ ብዙሕ ነገር ተዛሪቡ ተባሂሉ ካብ ዝተዘርበሎም ሰባት ሓደ እዩ ኣብዚ ሕጂ ሰዓት ከዓ በቲ ይኺድ በዚ ማለት እዩ ንዝገበሮ ዝኾነ ይኹን ምንቅስቓስ ዓብዪ ዝኾነ ምልዕዓል በቃ ኣብቲ ህዝቢ ዓብዪ ዝኾነ ፖዚቲቭ ዝኾነ ተቐባልነት ካብ ዘለዎ እዩ ንሕና ግን ነብይ ኣብ ዓዱ ኣይኽብርን ተባሂሉ ከም ዝተጻሕፈ ምሁራትና ዘይነኽብረሉ መንገዲ ብጣዕሚ እዩ ዝገርመኒ ማለት እዩ ብፍላይ ከዓ ንእሽተይ ፍልጠት ንዘለዎም ንሓባሩ ጎበዛት ኮይኖም ክወፁ ዝኽእሉ ብልሒ ናይ ጫፍ ዝኾኑ መናእሰያት ነዋርደሉን ነናዓቐሉን መንገዲ ናብዚ የውድቐና ማለት እዩ ሶ እዚ ሓደ ትምህርቲ እዩ ካብቲ ናይ ሎማዓንቲ ቪድዮ ጉዳይ ውፅእ ክንብል ከለና ከዓ ብዛዕባ ቃለ መሕትት ፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ግብጽ እዩ የሚታመስ ሀገር ሲሉም ገልጸውታል ግን ከግብጹ አልቃሂራ ጋር ቆይታ አድርጓል በበርካታ ቃለ ምልልሶች እንደሚያደርጉት ሁሉ በዚህኛውም ለአፍሪካ ቀንድና በጥቅሉ የአፍሪካ ችግሮች ዋነኛ ተጠያቂውን አካል ምዕራባውያን አድርገው አቅርበዋል ግብጽን እንደ ጎረቤታችን ነው የምናያት ስትራቴጂካዊ አጋራችን ናት የሚሉት ኢሳያስ እኛ በቀይ ባህርም በናይልም የምንተሳሰር ሀገር ነን እያሉ ሲያብራሩም ተደምጧል የአፍሪካ ቀንድ ቀጠና በችግርና በቀውስ የተሞላ ነው ብለው ማሳያ ካደረጓቸው ሀገራት መካከል ደግሞ አንዷ ኢትዮጵያ ሆናለች زجينا في إثيوبيا مثلا مع الحالة اللي موجودة مع الحالة اللي شاهدناها 30 عام ኢትዮጵያን በምሳሌነት ከወሰድን በአሁኑ ወቅት ያሉበትን ትርምስ ማንሳት እንችላለን ሕጂ እዚ ሰብኣይ እዚ እንታይ እዩ ሓደ ነገር ከጥቀሚ ዝብል ምኽንያትን ኣካይዳን ኣሎ እዚ ፕሬዚደንት ክሪኦ ከለኹ ማለት እዩ እሱ እውን ፋሕፋሕ ናይ ሓደ ዓዲ ከም ናይ ባዕለይ ናይ ስትራቴጂ ጥቕሚ ወሲደ ነታ ፋሕፋሕ ትብል ዘላ ዓዲ ከም እንታይ ይባል ኣድቫንቴጅ ወሲደ ሒዘሲ ክንጥቀም ንኽእልና ዝብሉ ዘይኮኑ ሓደ ነገራት ኣዘራርባታት እዚ ከዓ ናይ ምዕራብ ውፅኢት ምዃኑ ገለገለ ይዛረብ ማለት እዩ እቲ ዝገብሮ ዘሎ ካይዳ ብተመሳሳሊ ኩነታት ሕጂ እውን ጠቕላላ ናብ ብፍላይ ነዚ ጉዳይ ምብራቕ ኣፍሪካሲ ናብ ዲስተርባንስ ቴርሞይል ኤሪያ ዝቕይር ጉዳያት እዩ ማለት እዩ ሕጂ ፈለግኒል ሩባኒል እንድሕር ደኣ ኢትዮጵያ ቀይሕ ባሕሪ ዓሰብ ወዘተ ዝበሃል ነገር ኣይምልከተክና ይብፃሕ ክትባል ኮይናሲ ብሩባኒል መሓዙቲና ዝበሃል ሩባኒል ናብኡ ዝፈስስ ሩባኒል የለን ኤንዌይስ ማለት እዩ ዝሓልፍ ፈለግኒል የለን ማለት ወይ ከዓ ናይል የለን ስለዚ እዚ ዝማይ ዝርከብ ኣብ ኢትዮጵያ እዩ ንናትካ እንድሕር ደኣ ሒዝካ ንናትካ ኢኻ ትሕዝ ወይ ከዓ ንናትካ ነገር ኣኽቢርካ ኢኻ ትንቀሳቐስ ኣብዚ ሼር ንገብር ኢና ኣብዚ ሼር ኣይንገብርን ዝበሃል ኣካይዳ እውን የለን ከምኡ ዓይነት ኣነ ይረኣኹን ማለት ኣብቲ ሕቶ ናይ 1993 ዓመተ ምህረት ኤርትራ ትባል ዓዲ ተገንፂላ ክትከድከላ ዘንበብክዎ ጉዳይ እዛረብ ዘንበብክዎ እተን ዝንፀላ ዓድታት ካብ ሓንቲ ዓዲ ክንፀላ ከለዋ ብባዕዳዊ መግዛዕቲ መልክዕ ሒዞንኦ ዝነበራ ተታሒዝዎን ዝነበረ መሬት ወይ ከዓ ዶባት ውሕስ ገይረን ዝግንፀላ ዝብል ሕጊ ነይሩ ካይሮ ስምምዕ ካይሮ ዝበሃል ማለት እዩ ተጣሒሱ ድዩ ገለ ኣይፍለጥን ከምዚ መንገዲ ኣኺዳ ማለት እዩ ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ኣማእኺሉ ሩባኒል
فلجنيل كم زجران عجب مسخات حوابر النسخة نيل تبتصحك أروبا خواخات تبتصحك قلت بالبتحروجن كيد كمالتي بزي خير كخا كم زجركم تسلطنوا خم زجركم تواجوا فانو خم زجركم معراب تجارو خيركم تعصوهم دحرايك أتجارو موصل متوني سئنو مساي يسرحوا مودعتو تزي كوينو خا زمن قد زي خن عصوا عينا يلس أول سعيد قلب قال نجرنا ينعنا مالتي زخم زي عين التنقلات قدفو put this aside بقوني تقميتو زنجرزي بقوني دربينايو نحنا كلنا قوي عبيت زبهال نجر يلينا كاب كلنا قوي تحمس وكاد محمس مقلاو بخويناتن بورو خويناتن حزبنا ترميص وسنا امرو كاب زغدل لو مو عنت دي صباح يتفرس ذا صرح واغزانا بله سلازي انفست انت يغبرك اذا حلفو خاب زبل كل غزي كلنتناوي عبيتيو وساني استراتيجيك محزنت نعبيت يخون زلو نحاوراو عبيت يخون زلو تحت قرصታት ብዙሓት መማረጽታት ኣለዎም ንኣብነት ሮባታት ንተጠቃምነት ባሕርታት ንተጠቃምነት ብዘይ ክልክል መልክዑ ናይ ሓባራ ስምምዕ ናይ ዓለም ለኸ ኢንተርናሽናል ሊዝ ምግባሪ ካል ካልኦት መማረጽታት ሆናሉ ኢትዮጵያ ኣብ ዝሕጂ ሰዓት ኣዝዩ ዓበይ ዝኾነ ሜጋዋት ተመንጮ ናይ ኤሌክትሪክ ሓይሊ ኣለዋ እዚ ተመንጮ ዘለ ከዓ ብሩ ግድብ ኣባይ ኣቢላ እያ ማለት እዩ ሓጽባ ኣባይ ዘመንጮ ዘሎ ዓብይ ወሕዚ ዘለውን ዓብይ ተርባይን ዘንቀሳቀስን ኤሌክትሪክ ዓብይ ጉልበትዩ ናብ ካልኦት ዓድታት ክትሸይጥ ያ ፍሉጥ እዩ ማለት እዩ ኤርትራ በዚ ጉዳይ እዚ ኣዝያ ክትጠቀም ትኽእል እያ ዓበይቲ ፋብሪካታት ታንጽ ትኽእል እያ ወዘተ ዝበሃል ዲል ክትገብር ትኽእል እያ ኢትዮጵያ ካብ ተመሳሳሊ ዝኾነ ነገር ክትጠቀም ትኽእል እያ ወይ ባሕር እንዲያደልያ ባሕር ኣክሰስ ባሕር ክትጠቀም ትኽእል ወዘተ ገለ እዚ ኣቶም እቶም ስማርት ዝኾኑ 21st century ዝጠልቦም ወይ ከዓ ዲማንድ ዝገብሮም ስምምዓት ኪንዮ እዚ ኣቶም ዝግበር ዘሎ ዝኾነ ይኹን ቲርኪ ሚርኪ ኸድካ ጥርጥር ገለገለ ብወገን ኢትዮጵያ ኾን ይኽእል بوجن إيرترا خوني خل مبرق أفريقيا ناب تحميس كأتوا يخل كحمس يخل كربش يخل كهوقة يخل كرن أفريقيا حتى ربزول ملكعو أزيا ناب زي توص عزقتهم كأتوا يخل زي نصوري مالت داي لما حيز مس بزح خاص يلوم زي فلت أوبشنات موت أزخولون بزحاتون ناي بزحات بوليتيكا إنترست زلهم كبابتي ونسلا زخونة أبدي زفتر نجر نقول لها نايز صلونا نقولاتنا نعجز أبوزي جبري نعبوزي تدقفني نعيد أبوزي حلفي تقرأيكم زير كذا دي حجز كني سودان من قد عصونا نبع على تحمس هذا العد نتا يا مختم صالكم حجز وجود دايزي ولا حنت تجوروا أنا جري يلن مالتي عرقي سلامة وممارسة سلطنة يقول جيرونا بقى سلطنة جرماي ما تشيلنا نيري بأكل نتيو يعني كان 10 دقائق تاقف نتيلو كمتا مخادو سبكالي دسمعو مسيلو وزرباتا تزاري بخيدي على حاجة زي واقعكم على حاجة زي كنا اي كتوتو برجينا حمدو نتسيلكم الله جين دقيت بالو نوچ خيدي سايت بالو يلا خطوتو صحواتكم كونكم تخوف مثلا عبيت قدوفلان صندوق كتوتي لخيد على حاجة زي جن مالتيو حقي برئسها تقبركها بإجرات وصي ولا بإجرات تقبركها برئسها مالتيو بايد السيم توك الرول اوف ترانزيتيفيتي خندق امين حجي حسابونكم السخو مسي تا رول اوف ترانزيتيفيتي نتقمل عبيتس كوفي بلا تن عبيتس كوفي بلا يلوم نسخاتكم كتوتي لنا خيدو نسوم حجي تامنو زم سبع عبي كتوتي يبلو من سلط لازم برقصني حجي ابكن من تاي موت يوم لو زم سبع ابكن من من يخطو تخولكم نعو ابكن ابيني عامه مرت يخم نسخم كتقالسو نوص ابصرو خيدته تبلو أيني عامة مرت معاز عامة مرتهم كتكدو كندي عامة سريعهم أو كندي عامة مرتهم كتملسوا أو كندي عامتكم كتملسوا يقرأتها عامة مرت زبلس بعامتكم يتكالي حجي زي مسل زربا كسنا يوسف زمسل زربا الصوم عبيو يخبركم حسابكم أنوكم كوني غير بزح من مرسيكم كتكونوا تقولوا بوا من هالباتون سويلو زي تارجت ميديا جل زبال ميديا سامسكم كوني غير سلطنا قنعهم كتتايب نسخهم سنام تاكتكت نابيهم تكتو نوز أو نايت غيدي لنا نسخهم سنام تايتخدو سبعا قلن غيركم اللهم انت عامة مرت ام بحرنا غيركم ده اللهم دي علميكم كودا تملسون كنت مصمع اخل درسوا ملسدي تكيت انتي معاتو بصرو ببعق انغيرنا من تاينا زين الزربت غداي بملسلا اكليلا سلطنة غرماي ابز تግራይ መጽዩ ዝነበረ ትግራይ መጽዩ ማለት ኦኬ ህጁንስሲ መንግስት ይፈቱ ያነ ኣብዝኾን ካባላ ዋላ ኣብዝኾነ መንግስት ይፈቱ ፖለቲካውን ካኣቱ ተደሊ ወን መመለስናሉ ነው ወን ንደገፍናዮ መንግስት ኤርትራ ጨቋናይ ስለዝኾነ ይዝሉ ነጥብታት ይላዓሉ እዮም ታኾይን ናጻነት ኣነ ድሳንኮ ናጻነት የለን ታይ ማሕጂ ሲና ይብልኒ ኣነ ኣብ ኤርትራ ዘሎ ባሕጂ ኣብ ትግራይ እንዲኻ ዘለኻ
جيب تقرأ له أتاز اللخوة كسبتاز نوبركوا أنا نتعامل دبالة شام ولا زي بيرسونال انديو كون خل نتعامل تايس أمكن أنا كسبتاز نوبركوا حجون تخونا أيس أمكن أبزي زول لخوة يولالو سو بيرسونال وقعوا ميو نتعامل شيء إنكم يخوب نو أنا أيس أمكن إلكا مكتع أبزياد لا يكوينو أي رخب كون ويل سيدي إند ويلدان نبتة زول لقول دايكن كدنا مريتنا بقولوا بتكسد أي كلن تقرأ لاي تقرأي إيلهم تزاريهم الله ولا مستقم تحزر لسقم خمسة الله خين أي سقم قتل من الله مجمرة بعليه بزي ناتي زي سقم فتح دفرو هزبي ودي بأيز مأسيا حقاويت تحزروا جن حزخ زد الله زلوا أبتقراي كودا وسأي حز ودو هزوين حنا تقرايس خمسهم بيبيا خمسهم فقد وزتعيش زلوا جزع وجلتات هيكونن عبيد فيو علم زفولت أيو ما تقولوا علم السرعي أيو هذا تبقى كهرباء أنا 5 مليون 100 مليون كاب زقته أيو أشوف في الكايت الرابح تتسجبل لك هتكدنا لك مثلا تركب لك سلام تركب لك هتحكم لك وزيجيو كم يعني خص عزلم بس كم جنبي لك خص من قد كله صريحة لذي زود بزي مسرته عبيء بعد سلوزل أزي خطف إيد اللي بوسرو حراي أبزي حدا مسارات أو زربا خمزلو خوينو بالعالي زربا بالعالي خون زبها قالوا له ببهر ولدنا زربوا بالعالي خونمو حدا استسحاتو سحتت جن تايديو ناتنا مرحتي ويكاناتنا هزبي حدا زوقعن ترمتات الله وحات كمزي جيرا من قد هانيس أطلهم كمزي جيرا إثيوبيا كمزي جيرا معبلات كمزي جيرا لويت أتخمو يالنا مغلق زبولو مالتي شعو تسأجم من السقافة إراتو إلهم تم كالت خصنا خلو نو شعو EPRDF فينانيرنا 4 عبيت درجات الله استرفعت 9 تخللات سوخا يعني جات بهالني رات مرحني يرا نسح كم حدا درجة الأمبر قال يبهال أبتم عبالة قال تخون تقول له إنها السقافة إراتو ودب نبينا نتسيل كمالتي أبزي نعنا زهر منها كداي حبيرا لين حق شريحين أت مسيرة اللمعة توديو نسا تاودا بزيئة حزب تجراي وكيلو نسخاتكم أبكن دخندانا أبتحمش تميتن حمسان تمرد سزول وتوكلت حزب خيركم قدامي منستر تمرد مرصو وسان انتم محلالف نتجراي كي يود وتعزبوا تريقوا أبيت مغرب فيدريشن آتيكم زلهم برأس بيهر قلت محدور زلهم وزت قل زبهالو نبيت مغرب فيدريشن بيهرا وكلنا حيسكم وخيركم مالتيو كوميشن بوردر قل زبهال لقر حتى كل على كلهم مزي تملسوا تواهيلهم ده أخيرهم منبر تجراي تملسهم سي انت الميعهم إلك يتحطوا حتى زلوا مرنا إثيوبيا صرح هو هايوي أو زول إكسبرس واي نعنا يقلت نعنا ديفاين يقبرن حجي أب تجراي تركبادو تجراي كنعبز بلا من قدي ماي انت يقللت تتقم دلا بقربادو ما يتشكى من زل حجي فحمنا قبرتسي عين تخصاب زت أفقدي قجا الناس انكت تنبر زل حجي وننجرات بلع زلاسي دوس كل إلكتريك سمع لمعيلو بوتا أتيو بملؤ حانتادو بإلكتريك يا أكسس تقبر زلا ويكا ناوتي إلكتريك تتقيم أتسرح زلا أزو كل حصوت زي مالت أنا بتقراي نبر بتقراي تولي عبيب تقراي تماير كله فلت إيه نسخاتهم كاتفولتيهم زي كم زي عينة زلو شووداتات دايلماتات ويكا نايكلت انت إبهال باينارز مثل منقدتات ندا قبر كنجرات مونبات أو يخبل زغل ود بتقراي 3 عامات اندحر مريحة نتقر نهزب تقراي وكيلا بهزب تقراي تمريز أخيرا أب كند هزب تقراي تتأباقيت كوينا أبتي مووصع بير سبات نمأخلاي منقص نمتياش فدرال منقص نمتياش زخدت أكاليا عالميعة تبهيلات حتتولن زيت حتتولن كا مأخلاي منقص زولو السوني حبار لمعاتيو تنبؤوا بفدرال ليفل درجة سرعات زنورهم ويك أمرحت زنور سباتيهم زحتتو تومن هاي تقراي زنبرت مريحنتا انتاي سريح إناف أبزو قد دايزي نعلل لينا تودي بإخمس زي تودوك إخمس تودولو زي تودولو قل نابل كابزي ناي كادرتات قال أنا خسمع نوح ساعتي ودني مالتي نسخازين بلعها ندقل زخون خبر خاد أمعز سمعك أبعد قرات يونيفرسيتي زمهارو أكتيف زخونو تمهارو فتانات يمنو TDF أبادات نايدوموزم تخل كيلو مع بالدبابة وصيهم يحطوا له لو معلت 26 0 كلتا شيح 18 عام تمرت تمهارو أبادات TDF نبر عد قرات يوم زيهم أسكي سمعوهم فرحت تقراي هذا قوارو
حراي غالي بهلاسي أنا كابز فلت حدا محازل لني شو مصوع أدلاي أيقونن جن أبزا يونيفرسيتي زي أمالتيو بتعمي أزي كابز قرومن كاب مسايز تمهاروا بفوليك الأبرك بيت مرتق ألامينو زنبرو تمهاروتات بزحات اليوم أبزا بيت مرتق زمهارو بزحات كمحازوت علون مالتيو بزح أبتناي هزبي قد لأتيوم أزيو زلعالي أستواص خابز قورو أزيوم وقعتون بمحكام درجة بسرو مالتيو سرحنا يلومسي أبزيس زنت فوتصون حمنا أسيالو وحجين الساتهم متيوم بحسب نزي نايزوم تمهارو سلامة وسلف خلوهم مالتيو إذا أتوم تخكلني حتى أمزول علوز اللوم تقاري لهم مويا اللوم أزيز على بقعة اللوم بلم دزرخبو موياتات كحيزوم يوم جن سيرتيفايد كجبرو داليوم كم مهاروها اللوم أتيوم نابي يونيفرسيتي كم مهارو أبو زوالعوه تقاري لهم زي تقال له كوان دابلع زي تقال له نتعدل ردأتها جلس زي تقال له دوموز تدخل كل اللي من قد أنا يرد إني حدا جزيه سؤال كاتي شو زبالة أنا شو دقافي علول دقافي قليل الزارب سبون زي زاربون دي كم زي نجار أي زارب بايزوي حيزهم تمهارو زي أتوم تأم زبهالو صباح كم زي لهم دزربال علوم كم زي لهم نكلت أمتها من تانكت أمت قال دوموزم هبهم بقى تودي إزاس مرضان إنف هبوهم يهم دوموزم مراحتي تحت مس مغزيتهم كوري لعل خوري سراويت سباجاج سرحتنيا منغستي جبار نغاداي بوليتيكا ودات سيفيك محاورات وزتا تقاومو ملأته حزبي يوصحكم له اذا سلاماوي تقاومو لا داربا امني حيلي قدم مغيارو بسلام كاو سلطانكم تتوردو إذا تريوا لهم كسلا لا عاوي لخدلو امبيتا حزبي كما اخل عدي بداروا امن كيرو كتبارو تلهم لو تحكم عين التقاوم حزب مخانو ذكركم كله لحقف حقنيا غزياو ممحدار تخيلكم بخبر قلل تتولمو سلام تنور لا تقراي تفطروا لغزي خزيوم بخبر تنور لا تقراي اويدكم يال الله كايدكم تمنيت اجن بخبر لا ايتقبروا لاي رئيساكم منقدل لا تغوتته عددا اخلفتي خونيو حرايز من اسي حونازي تنساي سب عندرتار وزت تغلز بهالو سيلوم بقى معتيو تحقينهم جاقوي جاجحهم زوصيهم زمسلخا مالتيو انتاي من ما يغبرون 900 انتاي يسرحوا مخانهم نسخاتكم ايتفلطون ግን معت بارتاتيوم زلو عدنا بايزو يتفلطوهم تنساي سب عندرتا وزت እንዳበለው ኹምታት مالتيو ناي مقله وجل ناي شر ان حمران ناي مغب عينت ناي فل حاجه عينت سي غندزي عينت يلن مالتيو እዚኦም كلهم تريقوم زلخم تنساي ግዛዕዶ تنساء قالوا دقلوا زيت النابلو أبلات كوينهم زنبريهم بتحدوا جنوا خا تايجر رايدي بالمال إذا مالت تقابعين معلو رايدي سرحي مالتي هم دا جبر كأخات النابر دا وقع خا مالتي كذا كأنها تتصرف كا يحجين السخاب برجس زم حلالف كامل أختي زخون قم نجار على كم زجركم تحريمكم كعادتهم تبارركم وخيدون زولة الدمس سمعوا وقال تقبلنا يركبيو باي وجن تتزارب كايس تقبلنا تلو خون قوتتينا خم زجرنا هنقتلنا وزت خمزي زموتكم خم زيلك انت أيو زحجي تأيو فراري خان انت احد قبر لها انت احد وقت لها مالتي بصروا نحناسي افتناي مفرر اي تفرار حنو كيبلك هايدا تمصلي اخاتا خافت زمص شجر حليف كان اي تمصلي ولا حد نغير كيبلك بايزوي منم مالتي ክትገብሮ ትኽእል ማክሲማም ዓቕመለን እንተልካ ተሓደ እዛ ኣስሮ ተሓደ ሓው ማለቴ ሶ እዚኣታ ማክሲማም ዓቕመኻ ካልእ ነገር ግን ትንዛረው እንተንፈል ትምክብባር ዝበሃል ኢሰንስ ማለት ናይ ምክብባር ረባሓሲ ተዝህሉ ብዓድ ተዛረብ ተለኻ ስንባዕሉ አንታ ማይ ዝደፍእ ዘረባ ሚዛን ዝደፍእ ዘረባ እንዶ ተዛረቡ እንታይ እዩ ጨርቅ ዝኾነ ዘረባ ተዛረቡ ከምዚ ጌርካ ትጓየ ኢኻ ድሕሪኡ ክነጓየ ካይና ኣነ መሊሳ ኣነ ዳጓየኹ ሞይተት ውላደይ ነታ ኣነ ዘጓየኹ نعنا تاينا هباي خوينا احنا مال نتايكم تبلو بسرو نسا حجب بارت تمسرت سرا يغبا كانير وصا اخيت نمد نغار اوكي حز له حوحات نولو دينولو خلي نغريو اور حوحات خط بارتي طرحديو حوحات هاون درجه مستغراوينت كومبيت زغبر عينت بهر زمسل مننتنا مخان زعبي بايزو حوحاتاوينت زبحاللو كملسو يسوكن تايزلني رانا حزو زبلون تقدم زلو زنوركو نغرني حد سبات لزحتون ون صبق غاطامي زي حد سبات تايبلو ኢትዮጵያ ናልካን ይርካስ እዚ ተፈጢሩ ግዛዕ ክብሉ ይስምዑ እዮም ሶ እዚ ጽብቕ غاطامي أنا بدفرت خزارة وزخ النجار أنا زحسوا نجار تتكبر نيرو جنوسايد أي ممثل نيرو لك كراخري خالي يا بتكبر بوليسي
تتكبر نيرو تاي كمص نيرو تاي unintended consequence متفطر نيرو خالي ነገር እዩ ሕዚ ኣብ ትግራይ ዝተፈጥረ ነገር ግን ህወሓት ኣብ ኢትዮጵያ ኣብ ማእከል ስልጣን ሒዙ ዘሰጎሞም ፖሊሲታት ወይ ዘጋደዶም ወይ ዘፈጠሮም ሽግራት እዩ ናብ ዝኹነታት እትዩና ባህላ ያ ሰለስተ ግዜ ሚድያታት ኣኪበ ንሓድነት ንስበኽ ኢለ ግዜ ኣጥፍኤ ገንዘብ ኣጥፍኤ ናይ ካብ ግዜ ናይ ደቂ ብዙሕ ሓሊፍና ኩሉ ፈሽሉ ሓድነት ኩሉ ፈሽሉ መንስዒሮም እቶም ብኣውራጃን መዓለትን ካብ ውሽጢ ስመራ ብዘለዉ ገና ደይ ተፈልጡ ዘለዉ ግን ክፍለጡ እዮም ምዃኖም ዘይጠራጥረሉ ሓድነትና ንኽበታተን ንኽዳኸም ኣረጋይ ሓጎስም ክህረም ኣለዎ ሓድነት ዝብል ሰብኣይ ዝብል ተባሂሉ ኣነ ዝሃርመኒ ሰብ ኣሎ ስለዘይኮነስ ግዜ ደቃጡ ዘሎ ፍረ ስለዝኣን ኩሉ ኣልጊሰሉ ስለዚ ኣነ እታሪመ እዩ ትዘረባ ማለት እዩ ሕዘኑሎም ፎሎ ኤን ላይክ በሉለይ ይብለለሁ ቲክቶክ አካውንት ነው ወዳጆቼ ዘመዶቼ ጓደኞቼ ሁላችሁም ማለት ነው ዜጎች የውጭ ሀገር ወዳጆቻችን በዚህ መስመር ስለ ሀገር ጉዳይ ስለምናወራ የጋራ ጉዳይ ስለምናወራ ፎሎ አድርጉኝ በጣም አመሰግናችኋለሁ በጣም አመሰግናለሁ ጉጅለ ብጽግና አምባሳደር ኣብ ቲክቶክ ነሩ ታዝሪ ወአምባሳደር ኣብ ቲክቶክ ነሩ ኢሎም ማዓንተ ወይ ሙፍቲ ዝበሃል ሰብኣይ ሕጂ እዚኣ እያ ተኸዛረበላ ዝደለኹ ኣምባሳደር ዲና ሙፍቲ ቲክቶክ ኣካውንት ከፊቶም ኣብኡ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ብዛዕባ ወዘተ ዘውግዕሉ እዩ እዚ ጉዳይ እዚ ብዙሓት ሰባት ተቃዊሞሞ ኣነ ግን ኣይቃወሙን ኣነ ዝቃወሞ እንታይ መስልኩም ነትናትና ማይንድ እየ ዝቃወሞ ነትናትና ማሕበረሰብ ዘለዎ ርእሲ እየ ዝቃወሞ እንታይ ኢለ ዝሓስብ ንሶም ቲክቶክ ክሳብ ክንዲ ዝኣክል ፅልዋ ዝፈጥር ሚድያ እዩ ኣብ ኣሜሪካ ንሓደ ትራምፕ ክምረፅ ንኸይምረፅ ዝገበረ ዓብዪ ናይ ሚድያ ፕላትፎርም ናይ ቪድዮ ፕላትፎርም ዓውደ ፈኣሚ ኢሎም ክሰርሑ ከለዉ ንሕና ግን ስለነዓቆ ምክንያቱ ከዓ ንሕና ንረብሕ ቁም ነገር ስለ ዘይንጥቀመሉ ኣነ ዝዛረቦ ዘለኹ ማይ ሓቆነ ብዝኾነ መንገዲ ዳርጋ ማንም ሰብ ኣብ ግምት ውሽጢ እንተየእተዎ ስለ ዝኸይድ ሓደ ቆልዓ ተዛረቦ ተባሂሉ ዋጋ ስለ ዘይብሉ ኣብ ዓድና ከዓ ሚድያ ይሰርሕ ምዃኑ ስለ ዘይፍለጥ እንታይ ደኣ እበኛ ጥራሕ ስለ ዝኾነ እዞም ካልኦት ሰባት ክጥቀምሉ ከለዉ ንሕና ከም ነብሩ መሲሉ ክስምዓና ይኽእል ከም ፋርኔሎ ጌርና ክንሪኦ ንኽእል ኢና ዌል ቲክቶክ ብዕላም ብስሩ ቲክቶክ እውን ንኸይዕፆ ካብቲ ዝገበሮ ሓደ ዓብዪ ምክንያት I love TikTok I was elected because of TikTok ኢሉ ፕሬዚዳንት ትራምፕ ኣትሪፍዎ ማለት እዩ ኣነሲ ብምክንያት ቲክቶክ እየ ተመሪፀ ሶ من ترامب ዝበሃል ሕጂ خاات ንሽለ ወዱ ዘሎ ኸዓ ዋና ዓብይ ሼር ናይ ቢትኮይን ናይ ቲክቶክ ገለገለ ዝበሃሉ ብፅሒታትን ክህልዎ ገይርዎሎ ማለት እዩ ሚድያ ማለት ክሳብ ክንዲ ዝኣክል ፅዕንቶ ኣለዎ ኣብ ካልኦት ዓድታትን ሃገራትን ወል ኣብ ዓድና ክትመፅእ ከለኻ መፃወት እዩ ኣምባሳደራት እንተክገብሩ መፅኡ ቀዳማይ ሚኒስተር ባዕሎም ናይ ኢትዮጵያ ዘለዉ ዶክተር አብይ አሕመድ ፌስቡክ ፔጅ ኣለዎ ቲክቶክ ፔጅ ኣለዎ ናይ ባዕሎም ናይ ዩቲዩብ ፔጅ እውን ኣለዎ ተመሳሳሊ ማለት ኣካውንትስ ኣለዎ እዚ ማለት እንታይ ማለት እዩ ሓደ ሓሳብ በቲ ዘሎ ነቲ ወለዶ ክትሕዘሉ ትኽእል መንእሰይ ኢኻ ትሕዘሉ ሶ ንሕና ንሚድያ ንጥቀመሉ ዘለና መንገዲ ክነመሓይሽ ዲ ዘለና ንሕና ነቶም ካልኦት እናፃረፍና ክንውዕል ዕሽነት መሲልና ምሳቶም ድሕሪኦም ክንጓያ ኣይኮነ ናትና ሚድያ ስቑኢልና ካብ መን ሓሊፋ ኣያደራርቦ ዝገይሩ ብቐዳማይ ከምዚ ኢል ተዛረበ መን ከምዚ ይበልካኒ ገለ እንዳበልና ናይ ኣውራጃ ስብከት ንሰብከሉ ካብ ንውዕል ቁም ነገር ዘሎ መረዳእታ ብምሕላፍ ኣዝዩ ተደማፃይ ዝኾነ ሚድያታት ምፍጣር ይከኣል እንዳኣሉ ዝብል ወሳኒ ቁም ነገር ኣሎ ሙፍቲሲ ተመልከቱ እዚ ንባዕሎም ይስሓቅ ጀሚሩ ማለት እዩ ስለዚ ኣብዚ እየ ትንቃሓቲ ሕሊና ናይቲ ሕብረተሰብና እንታይ ዝበሃል ኣብ ግምት ውሽጢ እትዮ ስምዕዎ ኣነ ኮንኩን እዚ ኣምባሳደር ዲና ሙፍቲ ማለት እዩ ክቡር ብጣዕሚ ኣዝዩ ዝለዓለ ናይ ዓዲ ዲፕሎማት እዩ ብጣዕሚ ዓቕሚ ዘለዎ ሰብ እውን እዩ ማለት እዩ ዓቕሚ ዘለዎ ክብለኩም ከለኹ ዓለም ዓቕሚ ዘለዎ እዩ ዲፕሎማሲ መልክዕ ይርኢ ካብ ትፍትፍቱ ፊቱ እዩ ዝበሃል መን እዩ ዝዛረብ ዘሎ ዝብል ዓብዪ ማዕርግ ዘለዎ ሰብ መፅኡ ኣብ ቅድሜኻ ኮፍ ክብል ከሎ ትዛረባ ክሳብ ዝጠፋእካ ኮይንካ እዩ ትዘረባ ዝኸይድ ማለት ስለዚ እቲ ዲፕሎማሲ ካብ ናይ ዲፕሎማሲ ኣካላት ሓደ ምስ መና ንዘራረብ ዘለና ዝብል ወግዒ ኣብ ማእኸል ዝገብር ሴንተር ዝገብር ጉዳይ እዩ ዲፕሎማሲ ዝበሃል ምሽ ኣብኡሲ ዓብዪ እጃም ካብ ዘለዎም ሰባት ሓደ እዩ ማለት እዩ ስለዚ ቲክቶክ ኣካውንት ከፊቱ ዋትስ ቢግ ዲል ረእዎም ኣብዚ እውን ኣሎ ሓደ ንሕና ንስሓቶ ስሕተትስ ዘይደግምዎ እዩ አምባሳደር ዲና ሙፍቲ እንደ ታላቅ ሰው እንደ ታላቅ ዲፕሎማት በኢትዮጵያ ፖለቲካና በኢትዮጵያ ስነ ምህዳር ወይንም በኢትዮጵያ የመንግስትነት ታሪክ ውስጥ ባለው ትልቅ ቦታ በነበረው ትልቅ ቦታ ማለት ዓብይ ከም ዘለዎ ዓብይ ሞያ ከም ዘለዎ እኔ እንደ አንድ ኤርትራዊ አክቲቪስት ማለት ነው እርስዎ የሚረባና ማይረባ በሚውልበት ክብርና ክብሮን በሚደፈርበት የቲክቶክ አካውንት ከፍተው እዛ ደረጃ ደርሰው
ስለ ኤርትራና ስለ ቀይ ባህር ቅስቀሳ ለማድረግ እንደ አንድ ተራ የቀበሌ ካድሬ እንደ አንድ ተራ የመንደር ካድሬ እንደ አንድ ተራ የመንደር ጎረምሳ እዚህ ደረጃ ላይ ወርደው በኤርትራና በኤርትራ ህዝብ ማለት የፈለጉትን ነገር ተናግረዋል። ስለዚህ ከምዚ ክብሉ አይግብኦምን እዩ ትናቱ ናይ ወድ ጣባ ሓሳብ ዓብይ ኢኹም ንስኹም ኣብዚ ከዓ ዝኾነ ወጠጦ ዝውዕለሉ ቦታ እዩ ክብሪ ናይ ሰብ ዝትንክፍ ቦታ እዩ ብዛዕባ ዓድናን ብዛዕባ ኤርትራን ብዛዕባ ኢትዮጵያ ንክትዛረቡ ዝመዓልኩም ንዓኹምን ክብርኩም የውርደኩም እዩ ኣነ ዝመክረኩም ከምዚ ዓይነት ነገር እንተዘይትሰርሑ እዩ ተኸቢርኩም እንተትነብሩ እዩ ክብርኩም ክቕንሰኩም እዩ ዝብል ጉዳይ እዩ ተዛሪቡ ማለት እዩ ኣነ እቲ ክብሪ ከም ዘለዎ ኮይኑ ኦፍኮርስ ሓቆም እዮምቶም ከምዚ ኢሎም ዛረቡ ዘሎ ኣብ ቲክቶክ ትመፅእ ከለካ ፐርሶናሊቲካ በቲ ፕሮፋይል ኣብኡ ዝርኤካ ዘሎን ምፅኢሉካ ደስ ዝበሎ ሰብ ምፅኢሉ ስኢሉ ድላይ እዩ ዝዛረበሉ ፕላትፎርም እዩ በቲ ሓደ ወገን በቲ ካሊእ ወገን ግን ከም ዓብይ ሚድያ መረፃ ናይ እንታይነት ገለገለ ዝበሃሉን ብዓለም ለኸ ጽዕንቶ ዝፈጥር ሚድያ እዩ ስለዚ እዚ ኣጠቃቅማ እዚ ብኸመይ መንገዲ ኢና ንሕና ንድምፅና ንዓለም ንክስማዕሲ ክንጥቀመሉ ዘለና ብኸመይ መንገዲ ኢና ንሕና ከምዚ ዓይነት ነገራት ክመፁና ከለዉ ማለት ጽዕንቶታት ክመፁና ከለዉ ፕሬዠራት ክመፁና ከለዉ ፕሮሰሳት ክመፁና ከለዉ ሲ ንሕና ሲ ድምፂ ኮይናስ ንኻልኦት ሰባት እውን ድምፂ ንኾነሉ ንግዳያት ዝኾኑ ነገራትስ ወገናት ድምፂ ንኾነሉስ ብምንታይ እዩ ዝብል ነገር ኢና ክንመራመረሉ ዘለና ንሕና ከዓ ነቲ ሚድያ ዝብል መልእኽቲ ዘለኒ ካብቲ ቪድዮ እዚ ማለት እዩ ምስቶም ሰብኣይ ኣነ ሕጂ ዘይፈልጦ ነገር ኣቴ ትሰርሕዎ ስራሕቲ ዓብይ ብዙሕ ኣብ ናይ ጉዳያት ግብፂ ማለት ተታሒዙ ብዙሕ ምስ ፈለግኒ ኢሉ ዝገበርዎ ስምምዓት ገለገለ ብዙሕ ጉዳያት ስለ ዘሎ ማለት እዩ ዓብይ ሰብኣይ ምዃኖም እውን ኣነ ኮንኩ በዓል ወዲ ጣባ እውን ምስክረልኩም ኣሎ ማለት እዚ ጉዳያት እዚ ግን ንሕና ቆልዑት ንባዕሉ መፂና ኣብዚ ክንጥቀም ከለና ስኢልና ብዕሽሽ ዝብል መልክዑ ክንሕዞ የብልናን ክነባላሽዎ የብልናን ኣመና እውን ስኢሉ ቴርኪ ሜርኪና ብዝኾነ ደረጃ ክነውርዶ የብልናን ዝብል ግምት ኣለኒ ልዋምቅ ንኾነልኩም ከዓ እምነ ሽደን እየ ዝበሃል ካብ ሽደን ሪኣክት ስዋን ወሽደን ምዃነይ ሹመይ ብዙሕ ግዜ ነጊረኩም ንስኻትኩም ግን እቲ ሽደን ዝብል ገለገለ ኢኹም ኣገናዕ ሽደን ከም ሽምካ ኣንበሳ ኢልኩም ፀሓፍኩም ርእቶ የቐኒየለ ማለት እዩ ንዝተፃረፍኩም እውን ካብ ብተመሳሳሊ ልቢ ሃበለይ ክብረት ሃበለይ የቐኒየለ ንኹልኩም ልዋምቅ ንኾነ ዝምነ ሳብስክራይብ እናገበርኩም ክትወፁ ከዓ ምሕፀነኩም ቻው ድሕና ቀኒውታ ውድ ላይት ድሕና ሕደርታ ሓዋተይና ንስዩ